بجا نا، تو کدی مرگے مارا شدا کش۔ او بجا نا یار، تو منی ایک مرگ چی؟ ما شم سر سید جتا، تو بس پیش دار من روتن کشاں۔ واڑے وا، مزنیں شکاری ہم دستا کپتا، گڑا برم ترا مرگاں پیش دارم، بیا۔ جلیل، جلیل، ہاں، اے یا مرگی بجنی۔ اے مادگین شم نہ جنا، شہ بلکہ اے کا۔ تو چون زا اے مادگینی؟ ما کاندانی شکاریاں، ما شہ دیرا بگندم شہ پجا کاراں۔ تو بزن شہ زانے آئی مادگینی۔ شہ شیا بجن شہ۔ تارک جان، شیا من نجنا، اے انی سیر کتا سالونکے۔ تو چون زانے سیر کتا؟ تو زانے سیرا گون بیتگے؟ اے گلیں چری چری کنگے، ما زاناں سالونکے۔ اشیا ما شپ بجن تو شش چوک بازگاں۔ اشیا تو شہ سیر کتا، گڑا تو چونیں مرگ جنے منا دے؟ تو پریشان مبی، ترا مرگ جنا دیا دیما۔ چو تو پریشان بی، منا شدا کش، پریشان مبی، برے بر دیما۔ یار مرچی مصدق بنگا من انچو کہ تو جمبران توکا بالاں یار۔ من ترا ایر داتا بنگ موا ترا گی وارتے وارتے واسطہ شترے۔ مصدق ترا عقل توش نہیں کمبا۔ رمضان نزدیک واٹ کئے وارتے؟ واٹ نورے و شر ہمشیں ڈاسکوئے۔ ارے بو بو سید دیتا۔ کجی جڑی صاحب؟ ٹیل کا پکا اچھی ہیں۔ کجی ہیں؟ ہاں ہیں۔ منی پہلا صاحب؟ کجی جڑی؟ تو نگند گیا ہیں پر کوئی پسی؟ جلیل جان، یہ قربان داشتگیں سید ایشیا مجن۔ طارق تی ہمیں آدار آبیں چیزا گندے تو مجنی۔ جلیل، یہ سید گپ جان تو رے جوست کنے بارے جنی مجنی۔ برے۔ جلیل، تو برو جوست کن بارے چی ہوشی۔ سید ترا بجنا مجنا۔ مصدق، او مصدق۔ ہاں۔ مرچاں پساؤں سرا کپے ہیں۔ من نام سید نہیں، سید ڈگر پشتے ہیں، من نام جاسم ہے۔ تارے واقعی یہ سید گپ زن۔ گڑا ما ترا پیسرا نہ، یہ رامگے سیدی۔ ہاں طارق، ترا بلائیں شکاری ہے گوں، یہ وہ لبڑ سرا سید جان۔ او مصدق، یہ مانی پلا دی۔ شما مرگ جنا، ما آرت مگم مرگ جانت دا، شما سیدی دی تم بجنی۔ شر کہ نجتے دگہ ایشی چامی کشتگا۔ اڑے پس زانا ما سید یا تو من سوب گنی سید سید گنی ما واسطہ برو سید ڈگار جستان۔ برو گرک بی۔ شکاری، بوش، او شکاری۔ تو بوش۔